ئەسسالامۇئەلەيكۇم، قىممەتلىك ۋە مۆھتەرەم كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئادىلجان ئەر ئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا چوڭقۇر ۋە قىزغىن سالام يوللايمەن. ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى بىلەن ھەر چارشەنبە كۈنى مۇشۇ سائەتلەردە ئۆتكۈزۈلىدىغان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خۇش كەلدىڭلار. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى تېمىسى خىتاي بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا ئىزچىل ئىگىلىك ھوقۇق تالاش-تارتىشلىرىدىن بىر مەسىلىسى بولۇپ كېلىۋاتقان سەنكاكۇ ئارىلى ئۈستىدە يىغىن ئېلىپ بارىمىز، ئانالىز ئېلىپ بارىمىز. مەلۇمكى، ياپونىيە بۇ ساھىل بىخەتەرلىكى قىسىملىرى بۇ تالاش-تارتىشلىق ئارال سەنكاكۇ ئەتراپىدا خىتايغا تەۋە تۆت كېمىنىڭكى چارلاپ يۈرگەنلىكىنى ئېلان قىلدى. ياپونىيە ھۆكۈمىتىنىڭ بىلدۈرۈشىچە، مۇشۇ يىل ئىچىدىلا خىتايغا تەۋە پاراخوتلار 283 قېتىمدەك مۇشۇ تالاش-تارتىشلىق ئاراللار ئەتراپىدا چارلاش ئېلىپ بارغان. ھەتتا بۇ يىلمۇ ياپونىيە ھۆكۈمىتى خىتايغا بۇنىڭ سەۋەبىدىن دىپلوماتىك ئۇلتىماتوم تاپشۇرغان ئىدى. لېكىن خىتاي خەلق جۇمھۇرىيىتىمۇ بۇنىڭغا قاتتىق ئىنكاس قايتۇرغان بولدى. بىز بۈگۈن نېمە ئۈچۈن بۇ خىتاي ئىزچىل تالاش-تارتىشلىق ئارال بولغان بۇ سەنكاكۇ ئارىلى ئەتراپىدا چارلاش ئېلىپ بارىدۇ؟ گەرچە بۇ مەسىلىلەر 1970-يىللاردا بەزى خەلقئارا قانۇن بىلەن ئازراق بولسىمۇ ھەل قىلىنغان بولسىمۇ، يەنىلا بۇ مەسىلە ھەل قىلىنماي كېلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن خىتاي تەرەپ ئىزچىل بۇنى كۈن تەرتىپكە ئېلىپ كېلىدۇ؟ ۋە بۇنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشى ياكى بۇ ئارالنىڭكى ئىستراتېگىك ئەھمىيىتى قاتارلىق تېمىلارنى يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى، بۇ سەنكاكۇ ئارىلىنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشى ۋە شۇنداقلا بۇ مەسىلە قانداق بولۇپ مەسىلە بولۇپ قالدى؟ بۇ سەنكاكۇ ئارىلىنىڭكى ئىستراتېگىك ئەھمىيىتى قاتارلىقلارنى يورۇتۇپ بەرگەن بولسىڭىز. خوش، بۇ خىتايدا دياۋيۈداۋ دېگەن ۋە ژاپونچىدىكى سەنكاكۇ دېگەن مۇشۇ ئاراللار يەتتە ئارالدىن تاپقان بىر زەنجىرسىمان بىر ئاراللار ئەمدى. بۇ ئاراللاردا تۈزۈكرەك ئىنسانلار ياشىمايدۇ. ئوت ۋە دەرەختىن باشقا بىر نېمە يوق. بىر ۋاقىتلاردا بىر نېمە، ئۆچكىلەرنى بېقىپ قىلغان ئەھۋاللار بارتى. بۇنىڭكى، بۇنداق بىر ئاراللارنىڭ قانداق بىر نېمە ئەھمىيىتى بار دېگەن ۋاقتىدا، بۇ ئەگەردە مۇشۇ ئاراللار خىتايغا تەۋە بولغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى دېڭىزغا ئېچىلىدىغان ئىقتىسادىي مەنپەئەت رايونى تېخىمۇ كېڭەيدۇ. ئەگەردە ژاپونىيەنىڭكى بولۇپ قالغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى دېڭىزدىكى ئىقتىسادىي مەنپەئەت رايونى تارالىدۇ. شۇنىڭغا خىتاي دېڭىزغا ئېچىلىمەن دەيدىغان بولسا، مۇشۇ ئارالنى بىر قولغا چۈشۈرۈش ۋە بۇ يەردىن ئۇنىڭدىن كېيىن ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا راھەت كىرىپ چىقالايدۇ. چۈنكى ژاپونىيەدىن ئېتىبارەن مۇشۇ ئىندونېزىيەگىچە، ژاپونىيەدىن ئېتىبارەن فىلىپپىنگىچە مۇشۇ داۋام قىلغان ئاراللارنىڭ زەنجىرى بار. بۇ زەنجىرلەر بىلەن بىرلىكتە خىتاينىڭكى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس چىقىشىنى توسىغان گەپ. بۇ سوغۇق جەڭ بويىچە ئامېرىكا مۇشۇ ئاراللار زەنجىرى بىلەن خىتاينى مۇھاسىرىگە ئالغان. ئەمدى ھازىرغۇ ئەمدى خىتاينى مۇھاسىرىگە ئېلىش قىيىن، چۈنكى ھازىر ئاشۇ ئامېرىكىنىڭكى قىتئەسىغا، يەنى ئامېرىكا دۆلىتىگىمۇ ئۇرالايدىغان ماۋۇ روكەتلەر بار، روكەت بىلەن بىرلىكتە بۇ بومبىلارنى تاقاپ ئۇرالايدىغان كۈچكە ئىگە. شۇنىڭغا بۇ زەنجىر مۇداپىئە جەھەتتىن قىيىن. ئەمما خىتاينىڭكى ھەققى بولغان ۋاقتىدا خىتاي ئۇ يەردىن راھەت چىققاندەك، ئۇنىڭدىن كېيىن تايۋان ئارالىنىمۇ ئالغان ۋاقتىدا تېخىمۇ بۇنىڭكى ئىقتىسادىي مەنپەئەت ئاراللىرى، نېمە، ساھەلىرى ئېچىلدى. ئەمدى بۇنىڭ تارىخىي جەھەتتىن دەيدىغان بولساق، خىتاينىڭكى مىڭ سۇلالىسىدىن ئېتىبارەن بەزى كىتابلاردا مۇشۇ ئارالنىڭ ئىسمىنى قويۇپتىكەن. ۋە شۇنداقلا دياۋيۈداۋ دەپ ئىسىم قويۇپتىكەن. شۇنداقلا بەزى خىتاي بېلىقچىلارمۇ بەزى ماۋۇ دېڭىزنىڭكى دولقۇنلىرى بولغان ۋاقىتلاردا ئەشەلەردە بىر ئۆزىنى قوغداپ قېلىش ئۈچۈن ئەشەلەردە بىر كېچە قالغان ئەھۋاللارمۇ باركەن. شۇنىڭغا خىتاي دەيدۇ، تارىختىن بېرى بۇ يەر بىزنىڭ دەيدۇ. 1830غىچە بۇ ئاراللار ھېچكىمنىڭكى ئەمەستى ئەمدى. چۈنكى خىتايمۇ ئۆزىنىڭكى تېررىتورىيەگە سىزغان ئەمەس. شۇنىڭغا 1830لاردا ژاپونىيە مۇشۇ ئەڭ جەنۇب تەرەپكە، ئوكىناۋا دېگەن رايونلارغا كەلگەندىن كېيىن، ئۇ ئەبەقى دېگەن سەنكاكۇ ئاراللىرىنىمۇ ئۆزىنىڭكى ئىدارىي، يەنى باشقۇرۇش ساھەگە ئالغان گەپ، چېگراغا. ئۇنىڭدىن كېيىن 1945تە ژاپونىيە جەڭنى ئۇتتۇرۇۋەتكەندىن كېيىن، تۆلەم بىلەن بىرلىكتە ئۇنىڭدىن كېيىن بېسىۋالغان يەرلەرنى ھەممىنى قايتۇرۇۋېتىش دېگەن بىر قارار ئېلىنغان. شۇنىڭغا ژاپونىيە بۇرۇن رۇسىيەدىن ئېلىۋالغان زېمىنلەر، مىسالىغا، نېمە، ماۋۇ تايۋاننى ئېلىۋالغان يەرلەرنى ھەممىنى قايتۇرۇپ بەردى. قايتۇرۇپ بەرگەن چاغدا، ئەمما مۇشۇ سەنكاكۇنى قايتۇرۇپ بەرگىنى يوق، چۈنكى ئۇ بېسىۋالغان رايون ئەمەس، بۇ 100 يىلدىن ئەۋۋەلكى بىر ئۆزىگە قېتىۋالغان بىر رايون. خەلقئارا قانۇن ئەمدى ئاساسەن مۇشۇ 1945تىن كېيىنكى قانۇنلار بەكرەك ئىشقا يارايدۇ. بۇ قانۇنلاردا ئەمدى مۇنداق بىر قائىدە بار. قانۇن بولمىسىمۇ بىر قائىدە. يەنى بىر ئىگىسى يوق بىر مەيلى ئارال بولسۇن، مەيلى توپراق بولسۇن، ئەگەردە ئۆزىنىڭ ھاكىمىيىتىگە قېتىۋالسا، ئىگىلىك ھوقۇقنى تىكلىسە ئۇ يەرگە، 50 يىل ئىچىدە ئەگەردە بۇنىڭغا قارشى چىققان بىر كىمسە بولمىسا، ئېتىراز قىلمىسا، بۇ زېمىن ئاشۇنىڭ قېلىپ قالىدۇ. كىم بېسىۋالغان بولسا شۇنى. ژاپونىيە ئاشۇنى تىلغا ئېلىۋاتىدۇ. خىتاي دەيدۇ، بىزنىڭ تارىختا يېزىلغان دەيدۇ، شۇنىڭغا بىزنىڭ دەيدۇ. تارىختا يېزىلغان بىلەن ئۇ يەرنى ھېلىقى ئىگىلىك ھوقۇققا تەۋە بولغان يەر دېيىش باشقا بىر نەرسە. ئۇنىڭدىن كېيىن تارىختىكى بەزى نېمىلەرنى، دەلىللەرنى بۈگۈنكى خەلقئارا قانۇنلار بىلەن سېلىشتۇرۇش ياكى ھازىرقى قانۇننىڭ ماددىلىرىنى رەت قىلالايدىغان كۈچكە ئىگە ئەمەس ئەمدى. بۇنداق بولغاندا ھەر ئىككى تەرەپ مۇشۇ ئارالنى تالىشىۋاتىدۇ. بۇ ئارال نېمە ئۈچۈنمۇ مۇھىم؟ ژاپونىيە ئۈچۈنمۇ مۇھىم، خىتاي ئۈچۈنمۇ مۇھىم. يەنە بىر سەۋەبنى ئۇنتۇپ قاپتىمەن. ئۇ مىڭ سۇلالىسى ۋاقتىدا مۇشۇ ھازىرقى ژاپونىيەنىڭكى ئەڭ جەنۇب تەرەپتە، يەنى ئوكىناۋا ۋە ئەبەقى دېگەن ئاراللار ئاشۇ كەڭ دائىرىدە كيورۇ دېگەن بىر دەۋلەت قۇرۇلغان. ئۇ مىڭ سۇلالىسىغا بېقىنغان بىر دەۋلەتتى. كېيىن بۇ دەۋلەتنى ژاپونىيە يوقىتىۋېتىدۇ ۋە يوقىتىۋەتكەندىن كېيىن ئۇنىڭ توپراقلىرىغا ھەممىسىگە ئۆزىگە ساھىب چىقىۋالىدۇ. شۇنىڭغا ھازىرغىچە مۇشۇ ژاپونىيەنىڭكى ئەڭ جەنۇب تەرەپتىكى مۇشۇ ئوكىناۋا رايونىدىكى ئىنسانلار ئاشۇ كونا دەۋلەتلەرنى يېنىدىن قۇرۇپ چىقىمىز دەپ، ژاپون ھۆكۈمىتى بىلەن جېدەللىشىۋاتىدۇ. ئۇ دەۋلەت، يەنى كيورۇ دېگەن دەۋلەت ما نېمىگە بېقىنغان بىر دەۋلەت. مىڭ سۇلالىسىغا. شۇنىڭغا دەيدۇ، بىزنىڭ مىڭ سۇلالىسىغا بېقىنغان دەۋلەت بىزنىڭكى يېرىمىز بولۇشى لازىم دەيدىغان مۇنداق بىر نېمە، گېرەكچە، يەنى بىر دەلىل. سەۋەب. ھە، دەلىلنى ئىشلىتىۋاتىدۇ. ئەمما ئەبەد دېگەندەك تارىخىي دەلىللەر بۈگۈنكى خەلقئارا قانۇنلارغا چۈشمەيدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ جېدەل تۈگىمەيۋاتىدۇ. مۇئەللىم، بۇ خىتاي ھۆكۈمىتى قاچاندىن باشلاپ بۇ سەنكاكۇ ئارىلىنى ھېلىقى مەسىلە سۈپىتىدە ئوتتۇرىغا قويۇشقا باشلىدى؟ ئەسلىدە ئەڭ باشتا بۇنى مەسىلە قىلغان تايۋان. 1960لاردىن ئېتىبارەن مۇشۇ يەردە، مۇشۇ رايوننىڭكى تايۋانغا تەۋە بولۇشىنى تەلەپ قىلغان. ئەمما بۇ نامايىش بىلەن ۋە ژاپون ھۆكۈمىتىگە نارازى بىلدۈرۈش بىلەنلا قالغان. 1970تە ئۇنىڭدىن كېيىن ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئۇنىڭدىن كېيىن بۇ رايون بىزنىڭكى ئىكەن دەپ ئېلان قىلدىيۇ، ئەمما ژاپونىيە ھۆكۈمىتىگە بېسىم ئىشلەتكىنى يوق. چۈنكى مۇشۇ خىتاي مۇشۇ 1971گىچە دۇنيادا كۆپ دەۋلەتلەر تەرىپىدىن دىپلوماسىي جەھەتتىن تونۇلغان بىر دەۋلەت ئەمەس. شۇنىڭغا ياپونىيەدەك دۆلەتنىڭ خىتاينى تونۇشىنى خالايدۇ. ئۇنىڭدىن كېيىن فرانسىيەدەك بىراز ئۆزگىچە مۇنداق بىر دىپلوماتىيىنى ئېلىپ بارغان دۆلەتلەرنىڭ تونۇشىنى خالايدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ كەمبەغەل ئۈچىنچى دۇنيا دۆلەتلەرنىڭ تەرەپتىن تونۇشىنى خالايدۇ. بۇنداق بىر پەيتتە ياپونىيە بىلەن بۇزۇشمايلى دەپ، ئىلىشكىنى ياخشى قۇرايلى دەپ يەنە تىلغا بەك ئالمىغان. 1980لەردىمۇ يەنە ئارىلاپ-ئارىلاپ بۇ يەر بىزنىڭكى دەپ قىلىدۇ-يۇ، ئەمما ئەڭ كۈچلۈك زامانى 1990. 1990 يىللاردا خىتاي ئۇنىڭدىن كېيىن بۇ رايوننى ئالمىساق بولمايدىكەن، بۇ رايون بىزنىڭ ئۈچۈن مۇھىم، دېڭىزنىڭكى، دېڭىز ئىقتىسادىي مەنپەئەت رايونىنى كېڭەيتىش ئۈچۈن بۇ ئارالنىڭكى ئەھمىيەتلىك بولغانلىقىنى. يالغۇزلا بۇ مەسىلە ئەمەس، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادىي مەسىلىلەر. 1970لەردىن، 74، 75لەردىن كېيىن بۇ رايوندا ما دېڭىزنىڭ ئاستىدا تەبىئىي گازلار تېپىلغانلىقىنى ۋە شۇنداق كۆپ خىل مادەنلەر تېپىلغانلىقىنى، تېخى بېلىقچىلىقنى دېمىدۇققۇ. بۇنداق بولغاندىن كېيىن خىتاي بۇ يەرگە ساھىب چىقىش كېرەك دەپ، ژاپونىيە ھۆكۈمىتى بىلەن سۆزلىشىشكە باشلىدى، مۇزاكىرە قىلىشقا باشلىدى، ئەمما بىر نەتىجە چىقمىدى. تاكى 1998دە بۇ ئۇ ۋاقىتتىكى خىتاي رەئىسى جياڭ زېمىننىڭكى ژاپونىيە زىيارىتىگە بارغان ۋاقتىدا، تارىخنى ئۇنتۇمايلى، كەلگۈسى بولمىسا كەلگۈسى بولمايدۇ دەپ، دېڭ شياۋپىڭنىڭ ھاكىمىيەت تۇتقاندىن بېرى ژاپونىيەگە ئېلىپ بارغان دوستانە مۇناسىۋىتىنى بۇزغان بولدى. شۇ 1998دىن كېيىن ژاپونىيەدىمۇ خىتايغا بولغان ئەنسىرەشتىن كېيىن دۈشمەنلىكىگە قەدەر بىر جەرياننى باشلاتقان بولدى. ژاپونىيە بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ يىرىكلىشىشى 90يىللارنىڭ 96دىن باشلاپ يىرىكلىشىدۇ ئەسلىدە. يىرىكلىشىشى بىلەن بىرلىكتە بۇ سېنكاكۇ مەسىلىسىمۇ ناھايىتى بىر جىددىي مەسىلىگە ئايلاندى. ئەمدى خىتاي بۇنى ئۈچ باسقۇچ بىلەن ھەل قىلىپ كۆرۈنۈۋاتىدۇ. بىرىنچىسى، بۇنىڭ بىر مەسىلە بولغانلىقىنى ئوتتۇرىغا چىقىرىش. بۇ بىر مەسىلە بولسۇن باشتا. پۈتۈن دۇنيا بىلىپ كەتسۇن، بۇ يەردە بىر مەسىلە بار. ئىككىنچى قەدەمدە مۇشۇ سېنكاكۇغا، بۇ ئاراللارغا قارشى بىر قانۇن چىقىرىش. يەنى خىتاينىڭكى دېڭىز ساھەنىڭكى قانچىلىك كەڭلىكىنى ۋە ھاۋا ساھەلەرنىڭ قانچىلىك كەڭلىكىنى، ھاۋادىن مۇشۇ دېڭىزگە چۈشكەن سىزىق بىلەن ئاشۇ رايون ئۆزىنىڭ بولغانلىقىنى ئوتتۇرىغا قويۇش. شۇنىڭغا ئەبەي سىز دەپ ئۆتكەندەك، ئۇ يەردە چارلاشنى باشلىتىش ۋە سېنكاكۇ ھېچبىر ئادەم بولمىغان بىر يەرنىڭ ھاۋا ئەھۋالىنىمۇ چۈشەندۈرۈۋاتىدۇ. يەنى خىتاينىڭكى مۇشۇ ھاۋا تېمپېراتۇرىنى بىلدۈرگەن ۋاقتىدا، بەزەن مۇشۇ سېنكاكۇنىڭكى ھاۋا دۇرۇمىنىمۇ ئاڭلىتىدۇ. يەنى ئۆزىنىڭكى ساھەسىدەك ئاڭلىتىدۇ. ئەگەر ئەتىگۈن بۇ قانۇن بىلەن بۇنى بەلگىلىگەندىن كېيىن، قانۇنغا تايىنىپ تۇرۇپ، ئۇ ئارالنى قولغا چۈشۈرۈشكە بىر ئېھتىمالمۇ يارىتىلىدۇ، ئىمكان يارىتىلىدۇ. شۇنىڭ بىلەن ۋەزىيەت پىشقان ۋاقتىدا ئۈچىنچى قەدەمدە ئۇ يەرنى بېسىپ ئېلىۋېتىش. شۇنىڭغا يېقىنقى زاماندا خىتاينىڭكى دېڭىز ئارمىيەلىرى ۋە ھاۋا ئارمىيەلىرىنىڭ ھەمكارلىقىدا نەچچە قېتىم مۇشۇ دېڭىزدىن قۇرۇقلۇققا، دېڭىزدىن ئارالغا قانداق ھۇجۇم قىلىش، قانداق بېسىۋېلىش، قانداق ئىگىلىۋېلىش ھەققىدە نۇرغۇن ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. نورمال ئىنسانلار، ۋاي، بۇ تايۋانغا قارشى قىلىۋاتىدۇ دەيدۇ-يۇ، ئەمما شۇنداقلا سېنكاكۇغىمۇ تەييارلىق قىلىۋاتىدۇ. يەنى تايۋان بىلەن سېنكاكۇ بىرلىكتە خىتاي ئۆزىنىڭكى ھاكىمىيەت ئاستىغا ئالماقچى. مۇئەللىم، ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، خىتاي سېنكاكۇنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن ئۈچ باسقۇچلۇق پىلان بويىچە ھەرىكەت قىلىۋاتىدۇ دەپ. مەسىلە سۈپىتىدە ئوتتۇرىغا قويدى، ئۇنىڭدىن كېيىن ئىچكى قانۇن ئېلان قىلدى، ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئەمەلىي تەدبىر قوللىنىدۇ دېدىڭىز. ئەلۋەتتە، خىتاينىڭكى بۇ ئىستراتېگىيە، بۇ سىياسىتىگە قارشى ياپونىيە ھۆكۈمىتى قانداق تەدبىرلەرنى ئېلىۋاتىدۇ؟ ژاپونىيە ئەمدى بۇ ئارالنى قوغدايمىز دەپ خىتاي بىلەن بىر جەڭ باشلاپ كېتىدۇ دېگەن ئەنسىرەش بار. بۇ سەۋەبتىن تۈپەيلى بۇرۇن سوۋېتلەرگە قارشى ئۆزىنىڭكى ھەربىي كۈچىنى شىمال تەرەپكە يۆتكىگەندە ئۇ يەرنى كۈچلەندۈرگەن. ئەمدى خىتاينىڭكى بۇ خىل ھۇجۇم قىلىشىغا قارشى ھازىر بۇ جەنۇب تەرەپكە، يەنى ئەپەقى دېگەن بۇ ئوكىناۋا رايونلارغا ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. ئىككىنچىسى، بۇ يەرنىڭكى كۈچىنى ھەم ھاۋادا، ھەم دېڭىزدا ئىككى ئارمىيەنىڭ كۈچىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئامېرىكىدىن يېڭى قوراللار، يەنى يېڭى تېخنولوگىيە قوراللارنى ئەكېۋاتىدۇ. مىسالىغا، F-35 دېگەندەك ئەڭ ئىلغار ئۇرۇش ئايروپىلانى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ھەم تىك ئۇچار، ھەم ئۇرۇش ئايروپىلانى دېگەندەك غەلىتە ئايروپىلانلىرىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن روكېتلارنىڭكى ئىشىنى نېمە قىلىۋاتىدۇ، تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ. ئەڭ مۇھىم بىر تەرەققىيات بولسا، مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ژاپونىيەنىڭ نۇرغۇن ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا قورال ئىشلەپ چىقارغان، ئۇچاق كېمىسىنى ئىشلەپ چىقارغان، ھەر خىل مۇشۇ ئايروپىلان، قورال، مۇشۇنداق ئېغىر سانائىينى ئىشلەپ چىقارغان نۇرغۇن شىركەتلەر بار. بۇلار ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن بۇ قوراللارنى ئىشلىيەلمەيدىغان بولۇپ قالغان. ماۋۇ بىر 10 يىلدىن ئاشتى، ژاپونىيە ئاشۇنىڭغىمۇ قارار ئالدى. ۋە بۇ شىركەتلەرنىڭ قورال ئىشلەپ چىقىرىشنى بىر مەجلىسنىڭ قارارى بىلەن رۇخسەت بېرىلدى. شۇنىڭغا بۇ لازىم بولغان قوراللارنى ئۆزىمۇ ئىشلەپ چىقىرىدىغان بىر ئىشنى قىلىۋاتىدۇ. تەرەققىي قىلىۋاتىدۇ. يەنە بىرسى مۇشۇ ئامېرىكا بىلەن قۇرغان بىر توختامنامە بار. يەنى بىر-بىرسىنى قوغدايدىغان، مۇداپىئە قىلىدىغان بىر مۇناسىۋەتلىك بىر نېمە، قانۇن. ئۇنىمۇ داۋاملىق يېڭىلاپ تۇرۇۋاتىدۇ. يەنە بىر جەڭ بولۇپ قالسا، ئامېرىكىنىڭكى قوللىشىنى، مىسالغا، ئامېرىكىنىڭكى ئىستىخبارات، يەنى ھەربىي ئىستىخباراتتىن پايدىلىنىش، ئامېرىكىنىڭكى ھەمراھلىقىنى ۋە شۇنداقلا ياردەم قىلىشىنى، مەيلى بۇ قورال بولسۇن، مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، خەلقئارادا ژاپونىيەنىڭكى تەرىپىنى تۇتۇش بولسۇن ۋە رايوندىكى دۆلەتلەرنى ژاپونىيەنىڭ يېنىغا ئەكېلىش بولسۇن، مۇشۇ جەھەتتىن ئامېرىكىنىڭكى ياردىمىغا ئېھتىياجى بار. يەنى ژاپونىيە ھازىر مەن دېگەن مۇشۇ خىلدىكى تىرىشچانلىقى بىلەن خىتاينىڭكى ھۇجۇم، ئېھتىمال بىر ھۇجۇمغا قارشى تەييارلىقىنى ھازىردىن باشلاپ ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى ياپونىيە ھازىرقى مۇشۇ سەنساكۇ ئارىلىدىن پايدىلىنىپ تۇرۇپ، بۇ كىرىزىستىن پايدىلىنىپ تۇرۇپ، پاسسىپ ھالەتتىكى ھەربىي كۈچىنى ئاكتىپ ھالەتكە كەلتۈرۈشكە تىرىشىۋاتىدۇ دېسەك بولامدۇ؟ شۇنداق دېسەك بولىدۇ. چۈنكى بۇ ژاپونىيەنى ھەممىمىز بىلىمىز، بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئامېرىكىنىڭ بېسىمى، ئېنىق دېگەن ۋاقتىدا گېنېرال ماكئارتۇرنىڭكى بېسىمى بىلەن بىر ئاساس قانۇننى قۇرۇپ چىقتى. يېزىپ چىقتى ۋە مەجلىستە قوبۇل قىلىندى ۋە بۇ ئاساس قانۇننىڭ ئىسمى ئەمدى تىنچلىق ئاساس قانۇنى. نېمىشقا دېگەن ۋاقتىدا 9-ماددىسىندە ژاپونىيە ئۆزىگە بىر ئەسكەر، يەنى بىر ئارمىيەنى قۇرۇپ چىقالمايدۇ، بىر ئارمىيە قۇرۇمىنى. ئارمىيە بولمايدۇ. ئارمىيە بولمايدۇ، ئەمما ماۋۇ ژاپونىيەنىڭ ئىچكى خەۋپسىزلىكىنى قوغدايدىغان ساقچىغا ئوخشايدىغان بىر كۈچنى ياراتقىلى بولىدۇ. بۇ ئىچكى مىنىستىرلىققا باغلىق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ژاندارما. ھە، شۇنداق، ھە. ئۇنىڭدىن كېيىن قورال ئىشلەپ چىقىرالمايدۇ. ئامېرىكىنىڭكى كۆزىتىش ئاستىدا بىر قوراللارنى ئىشلەپ چىقارسىمۇ، بۇ قوراللارنى چەتكە ساتقىلى بولمايدۇ. ئەبەقى دېگەن بۇ ژاندارما، قوراللىق ساقچىلار نېمە، چەتكىمۇ چىقالمايدۇ، چېگراغىمۇ چىقالمايدۇ، نېمە، ئۆزىنىڭ چېگرانىڭ سىرتىغا چىقالمايدۇ. پەقەت ئەبەي دېگەن ئامېرىكا بىلەن ژاپونىيەنىڭ ئارىسىدا بۇ مۇداپىئە خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك بۇ كېلىشىمدە بۇلارنىڭكى ژاپونىيەگە ۋە ئامېرىكىنىڭ مۇشۇ دېڭىز رايونلاردا مەيدانغا كېلىدىغان خەۋپلەرنى، يەنى خەتەرلىكلەرنى، خەتەرلىك دائىرىسىنى سىزغان ۋاقتىدا خېلى كەڭ بىر رايوننى سىزدى. مىسالغا، تۆۋەنگە بارغان چاغدا نېمە، تايۋانغىچە بارالايدۇ. ئۇنداقتا بۇ كېلىشىم بىلەن بىرلىكتە ژاپونىيە ئۆزىنىڭكى ئاشۇ ئارمىيىسىنى، يەنى ئەبەقە دېگەن قوراللىق ساقچىلارنى تايۋاننىڭكى شىمال تەرەپكىچە ئاپىرالايدۇ دېگەن گەپ. چېگرادىن چىقتى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيەمۇ ئامېرىكىنىڭكى، مىسالغا، مۇشۇ 11 سېنتەبىر ۋەقەسى بولغاندىن كېيىن، ئامېرىكىنىڭكى تېررور بىلەن كۈرەش ياكى تېررور بىلەن ئۇرۇش دېگەن سىياسىتىنى قوللاپ بېرىش ئۈچۈن ھەمدە ئافغانىستان ئۇرۇشىدا ھەمدە ما نېمە ئىراق ئۇرۇشىدا دېڭىز تەرەپتىن ياردەم قىلدى. قانداق ياردەم قىلدى دېگەندە، ماۋۇ تىببىيە بىلەن قىلدى. يەنى سېھىيە بىلەن ئالاقىلىق ياردەمنى قىلدى. ئۇلارنىڭكى ھەربىي كېمىلىرىمۇ مۇشۇ ھىندى ئوكيانۇسىغا كىردى. يەنى دېڭىز چېگرادىمۇ چىقىپ كەتتى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن 2000-يىلدىن ئېتىبارەن ئۇ ۋاقتىدىكى باش مىنىستىرى كوئىزۇمى ئۇمۇ ژاپونىيەنىڭكى كېلەچەك دەپ بىر ستراتېگىيە بەلگىلەش ئۈچۈن باشتا 20-30دەك مۇشۇ سىياسىي، خەلقئارا مۇناسىۋەت، ئىقتىساد، مۇداپىئە، ھەر ساھەدىكى مۇشۇنداق سەرخىل ئادەملەرنى دەۋەت قىلىپ، ژاپونىيە بۇنىڭدىن كېيىن قانداق قىلىش كېرەك، نېمە ئىش قىلىش كېرەك دەيدىغان بىر سوئالنى ئوتتۇرىغا قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ۋەزىيەتنىڭ تەسبىتىنى قىلىڭلار دېدى. بۇ ھازىرقى ۋەزىيەت نېمە؟ بۇ ۋەزىيەت بىلەن نەگە بارىدۇ؟ ۋە بارغان يەردە نېمىلەر بولىدۇ دېگەن يەرگە كەلگەن چاغدا ئىككىنچى تۈر ئادەملەرنى يەنە چاقىرىپ، كەلگۈسىدىكى ژاپونىيە قانداق قىلغان تەقدىردە ژاپونىيە ژاپونىيە بولالايدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى چىققان نەرسە شۇ. ژاپونىيە سىياسىي جەھەتتە بىر نېمە، بىر پەتەك، يەنى كىچىك ئادەم. ئىقتىسادتا، تېخنولوگىيەدە چوڭ ئادەم بولغان بىلەن، بۇ سىياسىي جەھەتتىكى بۇ نېمىنى، بۇ زەنجىرنى سۇندۇرمىغۇچە، قۇتۇلمىغۇچە ژاپونىيە ئەمدى خەلقئارادا چوڭ دۆلەت بولالمايدۇ. ئەمدى بۇنى قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا، ژاپونىيە ئۆزىنىڭكى ئىقتىسادىي كۈچ ۋە تېخنولوگىيە كۈچ بىلەن دۇنيانىڭ نۇرغۇن دۆلەتلەرگە ياردەم قىلىش يولى بىلەن ئۇلارنى ئۆزىگە تارتىش بىلەن بىرلىكتە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى خەۋپسىزلىك كونسېيىنىڭ ئەزاسى بولۇش. ئەگەردە ئۇ يەرگە ئەزا بولغان ۋاقتىدا، 45-يىلدا ژاپونىيەنى كونترول قىلىش ئۈچۈن ئۇلارنىڭ قولى پۇتىنى باغلىغان ئۇ ماددىلار ئىشقا يارىمايدىغان بولۇپ قالىدۇ. ۋە ژاپونىيە ماۋۇ خەلقئارا مۇناسىۋەتنىڭكى بىر ئۇقۇمى نورمال دۆلەتكە ئايلىنىدۇ. يەنى ھەممە دۆلەتكە ئوخشاش دۆلەتكە ئايلىنىدۇ. چۈنكى ژاپونىيە نورمال دۆلەت ئەمەس. بۇنى نىشان قىلدى. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە خەۋپسىزلىك كونسېيىگە كىرىمەن دېگەن ھىندىستان بار، گېرمانىيە بار، برازىلىيە بار. شۇنىڭ بىلەن بۇ تۆتى يەنە بىرلىشىۋېلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى قۇرۇلماسىنى ئۆزگەرتىش لازىم دېگەن بۇ سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ۋە ژاپونىيە ئىمكان بولغۇچە دىپلوماسىي سىياسىتىنى بىراز ئاكتىپ قىلىشنىمۇ تەشۋىق قىلىۋاتىدۇ. شۇنىڭغا كېيىنكى مۇشۇ ھازىرقى ۋەزىپىدىن ئايرىلغان، يەنى كېسەللىكتىن تۈپەيلى ئايرىلغان شىنزو ئابې، بۇمۇ مۇشۇ ھاكىمىيەت بېشىدا ۋاقتىدا خېلى ئوبدان دىپلوماسىي نېمىلەرنى، پائالىيەتلەرنى ۋە ئۆزىگە چۈشكەن ۋەزىپىنى ئوبدانلا قىلدى. پەقەت ئامېرىكا بىلەن بەك يېقىن بولۇپ كەتكەچكە، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت بۇزۇلدى. شۇ ئايرىلىشتىن ئەۋۋەل خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى بىراز يۇمشىتىپ، ئۇنىڭدىن كېيىن ھازىرقى ھاكىمىيەتكە تاپشۇرغان بولدى. چۈنكى ژاپونىيە خەۋپسىزلىك جەھەتتىن ئامېرىكىغا ئېھتىياج بولغان بىلەن، ئەبەي سىياسىي ئەمەللەرگە ئېرىشىش ئۈچۈن مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتە كۈچلۈك بولۇش لازىم، ئەمما ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىدۇ. پەقەت ئىقتىسادىي دېگەن ۋاقتىدا خىتاي بىلەن ھەمكارلىق قىلمىسا، ئۇنىڭ جىق زىيان تارتىدىغان بىر ئەھۋال بولىدۇ. چۈنكى ژاپونىيە خىتاينىڭ بازىرىدا جىق پۇل تېپىۋاتىدۇ. يەنى خىتاي نۇرغۇن دۆلەتلەر بىلەن تىجارەت قىلىۋاتىدۇ ۋە نۇرغۇن دۆلەتلەر خىتاي بىلەن ئېلىپ بارغان تىجارىتىدە ھەم زىيان تارتىدۇ. مىسالغا، تۈركىيەدەك دۆلەتلەر. ئەمما ژاپونىيە، كورېيە، جەنۇبىي كورېيە ۋە تايۋاندەك دۆلەتلەر پايدا ئېلىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاينىڭ بازىرىدىنمۇ ئايرىلالمايدۇ. شۇ سەۋەبتىن تۈپەيلى ژاپونىيە ئامېرىكا خىتاي ئارىسىدا بىر جەڭ چىقىشىنىمۇ خالاپ كەتمەيدۇ. چۈنكى ئۇ جەڭ چىقسا، ژاپونىيەگە زىيان بېرىدىغانلىقى مۇمكىن. ئەمما خىتاينىڭ كۈچلىنىپ كېتىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدىكى ئىنتىقامنى ئېلىشتىنمۇ ئەنسىرەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ تەرەپكىمۇ ياخشى بولالماي، بۇ تەرەپتىمۇ ياخشى بولالماي، ئاشۇنداق قىيىنچىلىقتا كېتىپ بارىدۇ. مۇئەللىم، بۇ سەنكاكۇ ئارىلى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئىگىلىك ھوقۇق مەسىلىسى شۇڭا ئىنتايىن نازۇك، سەزگۈر بىر مەسىلە. سىزچە بۇ مەسىلىنىڭ ھېلىقى ھەل بولۇش ئېھتىماللىقى بارمۇ؟ ئەمدى بۇ مەسىلىنى سىياسىي، دىپلوماسىي، ئىقتىساد، قانداق بىر ۋاسىتە بولسا بولسۇن، ئۇنىڭ بىلەن ھەل قىلغىلى بولمايدۇ. بۇ ئىشنى ھەل قىلىش ئۈچۈن جەڭ لازىم. شۇنىڭغا يۈكسەلگەن خىتاي ژاپونىيەگە جەڭ ئاچامدۇ؟ مىسالغا، ئۇ ئارالنى تارتىۋالدى دەيلى. بۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىلەن ژاپونىيە قانداق بىر ھەمكارلىققا كىرىدۇ؟ كىرگەن تەقدىردە رايون دۆلەتلەر، يەنى شەرقىي ئاسىيا دۆلەتلەر ژاپونىيە بىلەن يېقىن ئىقتىسادىي، تىجارەت ۋە تېخنولوگىيە مۇناسىۋەت بولغان جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر بۇنداق، بۇلار قانداق قارايدۇ؟ شۇنىڭغا مەنچە خىتاي بىر پۇرسەتنى كۈتۈۋاتىدۇ دەۋاتىمەن. يەنى ژاپونىيەنى قوغدىيالمايدىغان بىر ئامېرىكا، شۇنداقلا تايۋاننىمۇ قوغدىيالمايدىغان بىر ئامېرىكا بولۇپ قالسا ۋەزىيەت، ئۇنىڭدىن كېيىن رايون دۆلەتلەرمۇ ژاپونىيەگە كۆپ قوللاش، دەستەك قىلالمايدىغان بىر پەيت كېلىپ قالسا، خىتاي جەڭ بىلەن ئالىدۇ دەپ ئويلايمەن. شۇنداقلا تايۋاننىڭكى ئەھۋالىمۇ ئەبەقى دېگەن شەرتلەر تۇرسىمۇ، تايۋاننىمۇ ئاشۇنداق ھەربىي كۈچ بىلەن ئالماقچى. شۇنىڭ ھازىر خىتايمۇ بەك ئالدىراۋاتىدۇ. چاققان ئالساق بولاتتى دەپ. بۇ سەۋەبتىن مۇشۇ دېڭىز ئارمىيىسى بىلەن ھاۋا ئارمىيىسىنى قاتتىق تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ. يەنى داۋاملىق يېڭى كېمىلەر سۇغا كىرىۋاتىدۇ. داۋاملىق يېڭى ئايروپىلانلار ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. داۋاملىق ئۇزۇن مەساپىلىك ماۋۇ قىتئەلەر ئارىسى روكەتلەرنى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. يەنى بۇلار ھەممىسى ئاشۇنىڭكى تەييارلىقى دەپ ئويلايمەن. قىممەتلىك كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. بىز بۈگۈن ئەركىن مۇئەللىم بىلەن خىتاي بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشلىق ئارال سەنكاكۇ توغرىسىدا توختىلىپ ئۆتتۇق. ھەممىڭلارنى ۋاقىت چىقىرىپ ئاڭلىغانلار ئۈچۈن كۆپ رەھمەت. ئەركىن مۇئەللىم، سىزگىمۇ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.